اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد صدات المؤمنين تشریف رکھو اگر بار کھڑے ہونے کی اپیل ہے کہ پاک سیدہ دی صف عزائی تشریف لاؤ آخری مکان ہے تو سارے رل مل کے دعا مغائیے جڑے بار کھڑے ہونے کی میری اپیل ہے کہ مجلس پاک میں تشریف لاؤ اور جناب کے سامنے سید الزاکرین فخر الزاکرین بیر المصاب وکیل کربلا فخر سادات واجب القدر قبلہ سید عامر عباس ربانی صاحب آپ حکر یہ دعا مغاز ہوں تو تسی مہربانی کرو جڑے بار کھلے ہو مجلس پاک بھی تشریف لے ہو یہ نہ میں صاحب اچھا بسم اللہ سید الزاکرین واجب القدر قبلہ پیر سید محمد حسین شاہ صاحب تیک اعلان سن لو مانگنی شریف آگا چوکی بھاگر دے نالو اتے پاک امام حسین بادشاہ دا گھر پیا بندا تم پتا ہے جتنے مجلس کرائیے امام برکہ ضروری ہے سارے مومنوں تسی مہربانی کرو سر پہ اپنی جیباں وچوں نظر اللہ نیاز حسین امام برکہ امام حسین بادشاہ دا بندا پیا اس مومن نو نیاز دے پاکاں دا گھر بن سی تے آزاداری زیادہ ہو التغاث دعا اللہم صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین قل هو اللہ احد اللہ الصمد صلی اللہ محمد وآل محمد جتنے حضرات بیٹھے ہو صلوات پڑھو سرکار دی اللہم صلی اللہ محمد وآل محمد پھر بھی سارے مولائی نچے آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد دعا ہے سرکار دے دربار وچ تسا تمام حکمداراں دا دنیا داری چھوڑ کے دور نیڑے تو چل کے کائنات دے سرداراں دے ذکر دی خاطر آ کے اس مقام تے ہن تک بہنا بانیاں نے مجلس راجہ صاحبان دی اے محنت کوشش اتمام انتظام لنگر نیاز خرچ اخراجات پڑھن والے دی پڑھائی تو میں حقیر دی نوکری مولا اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما جی ٹھیک ہے اس محنت نو مولا قبول فرماوے سرکار اس دا اجر عظیم عطا فرماوے بابا سید ریاض حسین شاہ صاحب آپ چینچہ کمولا انہوں شفائے کاملہ و آجلہ تا سید نیر عباس مولا مکمل سے عطا فرما اس گھر تے اس خاندان تے اس نگری تے اس ذکر دے صدقے چلنا اپنی جناب چو رحمت برکت نازل فرماوے مولا عزت عطا فرماوے اس خاندان دے جتنے مرحومین ہیں مولا انہوں نے جوار رحمت جگاتا فرمائے سارے مولائیہ دی حاضری سردار قبول فرمائے سوائے گا میں شبیر دے جہان دے ہر غم تو مولا محفوظ رکھے جس جس صاحب دے دل اچھ کوئی دعا ہے یا میرے ذمہ سرکار سارے دی دعائیں قبول فرمائے قائم آل محمد سرکار دے جلدی ظہور ہوئے تاکہ حق کا اور باطل دا فیصلہ ہو گئے نعرہ تکبیر
جتنے حضرات بیٹھے ہو مہربانی فرماؤ سارے مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اونچی آواز نعرہ حیدری، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، پاک مخدومہ دے دشمن تے لعنت، بلکہ عالمین سین دے دشمن تے لعنت، صلوات سارے حضرات اونچی آواز نال پڑھو اللہ بسم اللہ الرحمن الرحیم. دعا واسطے تھوڑی جی حاضری، کوئی وضاحت تفصیل نہیں. میں پیدا احمد کے پسینے سے نبی بنتا ہے، یہ میرا خطبہ، یہ تمہید، چونکہ بار بار حکم دیتا نے آدھے تو پڑھنے واسطے ہی ہے نا جی، بیٹھے رہنے اپنا گھر جو ہے ہوں، دعا واسطے صرف حاضری لوان واسطے ایک قصیدہ سن لو، چلو ایک ادھا بات بھی سن لو. مولا حیاتی دراز فرماوے سید عامر عباس ربانی دورِ حاضرہ دے بے مثال مدا خان، مولا عزت وقت وچ اضافہ فرمائے. میں عرض کردہ احمد کے پسینے سے نبی بنتا ہے، احمد کے پسینے سے نبی بنتا ہے، اور اللہ جسے چاہے وہ ولی بنتا ہے، آپ پہ نہیں بنتا. احمد کے پسینے سے نبی بنتا ہے اور اللہ جسے چاہے وہ ولی بنتا ہے. فرمیندر بکھرے ہوئے اوصاف نبیوں کے تمام یکجا کیے جائیں تو علی بنتا ہے. اٹھے ہو آجو بات سندھے دن آپ جیو گاری نارو گاری نہیں کرتا. چلو جی جتے بھی بیٹھے رہن میں تو نہیں آگا، کیوں چنگی گل ہے، چلو آ جاؤ جی. ٹھیک ہے جی ٹھیک، بڑی مہربانی جڑے آ گئے ہو. چلو خیر کوئی ہو جان، سارا دن حاضری دیتی نے جی مہربان جی میں بیٹھے رہا. اس سچا دربار ہے، سچا سرداراں دی کچہری ہے، مجلس پاک ممبر ہے، تے سچے دربار وچ کھلو کے چونکہ ہن دعا دا وقت ہے، میں چاہنا کہ جناب دی خدمت وچ ایک سچا اعلان عرض کراں. گل میری ختم ہو گئی ہے، ایک سارے مل کے صلوات اونچی آواز نال پڑھو تو میں شروع کر دیواں گا. ایک نعرہ بھی ہوئے نجف دے والی رام دا کھر دے لالی آری، اعلان پہ کردہ اللہ نے پیار بڑھائے صرف علی کیتے، اللہ نے پیار بڑھائے صرف علی کیتے، سارے جانے اس کا مانا ہے واسطے، اللہ نے پیار بڑھائے
صرف علی کی تے اللہ نے پیار بنائے اعلان پہ کرتا قرآن کی قسم ہے سچا پیا کرنا ہزار کیوں کہ وقت ہی نہیں اللہ نے پیار بنائے صرف علی کی تے اللہ نے پیار بنائے صرف علی کی تے یہ توجہ سے بیٹھے ہو تو میں فاتح ثانی پڑھنے لگا صرف علی کی تے پیار بنائے صرف علی کی تے خم غدیر تے سمجھ گیا کہ رب نے لفظ سردار بنائے صرف علی کی تے اے لفظ میرے مولا دیوانا بنائے صرف علی کی تے آخیا نے قرآن کی قسم سچی گل پیا کر تقریر کا وضاحت وقت نہیں شیر سنو کیونکہ پنجابی زبان کا قصیدہ ہے جتھے جتھے بیٹھو توجہ دی دعوت دے کے عرض پہ کرے دا کہیں کو برا دی الفت کہیں کو برا دی الفت کہیں کو لما دی الفت کہیں کو فکا دی الفت زمین اپنا اپنے سمجھ اپنی اپنی تے سارے میرے تو اچھا جانن والے بیٹھے ہو غربا ہے غریب دی جمع عمرا ہے امیر دی جمع علماء ہے عالم دی جمع فقاہا ہے فقیہ دی جمع تے الفت دا میرے محبت پیار پاک دربار اچ کھلو کے اعلان کر کے توجہ دی دعوت دے کے عرض پہ کرے دا کہیں کو غربا دی الفت سرکار تھانو سکھ عطا فرماوے دوسرا شیر دعا واسطے ذاکری مناون واسطے نا دعا حاصل کر اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام سرکار دا ظاہری دنیا تے ظہور ورود نزول تشریف آوری آمد دا وقت قریب ہویا کتب وچ ملدا ہے کہ سرکار دی پاک والدہ ماجدہ اس ویلے خانے کعبے دے قریب آئی اندر نہ ہی قریب آئی نیڑے آئی نزدیک آئی مگر تاریخ نہ سہنی باویں بی بی اندر نہ ہی جڑا عیسیٰ علیہ السلام دا تشریف آوری دا ٹائم قریب آیا خدا بندے عالم دا حکم ہویا مریم ای جگہ چھوڑ دے ایتھو دور ٹرون ایتھو چلی جا آم بی بی نہیں نبی دی پاک والدہ ماجدہ ہے نالے اپنے دور تے وقت دی بطول ہے جدا حکم ہویا کہ جگہ چھوڑ دے بی بی نے دوے ہاتھ جوڑے سر جھکایا اللہ دی بارگاہ چ عرض گزاری تے جڑا کچھ بی بی نے التجا کی تھی او سن کے جواب وچ جڑا جہان دے خالق نے حکم فرمایا او میں شعر پڑھن لگا
ਜਿਹੜਾ ਹੁਕਮ ਹੋਇਆ ਕਿ ਮਰੀਅਮ ਇੱਥੋਂ ਦੂਰ ਤੁਰ ਵਨ, ਬੀਬੀ ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਮੇਰਾ ਖਾਲਿਕ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਪਰ ਰਹਾ ਤੇਰੇ ਘਰ ਤੋਂ ਆਈ ਆਵਾਜ਼ ਵੱਲ ਵੀ ਨਿਕਲਣਾ ਪੌਸੀ ਤੇ ਤੂੰ ਹੱਥ ਵੀ ਨਿਕਲਣਾ ਪੌਸੀ ਵਜਾ ਬੀਬੀ ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਪਰ ਰਹਾ ਤੇਰੇ ਘਰ ਤੋਂ ਆਈ ਆਵਾਜ਼ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਦੁਆ ਵਾਸਤੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ੁਲਫਕਾਰ ਜਿਹੜੀ ਅੱਲਾ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਈ ਹੈ, ਜਿਹਦੇ ਕਬਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸ਼ਾਹ ਮਰਦਾ ਸ਼ੇਰੀ ਯਜ਼ਦਾਂ ਕੁਵਤ ਪਰਵਰਦਿਗਾਰ ਲਾ ਫਤਾ ਇਲਾ ਅਲੀ ਲਾ ਸੈਫ ਇਲਾ ਜ਼ੁਲਫਕਾਰ। ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਕਿ ਤੂੰ ਆਸਮਾਨੀ ਲੋਹ ਹੈ ਤੇ ਜ਼ੁਲਫਕਾਰ ਕਿਵੇਂ ਬਣ ਗਈ? ਅਜੀਬ ਜਿਹਾ ਸ਼ੇਰ ਹੈ। ਜਿਹਦਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਆਸਮਾਨੀ ਲੋਹਾ ਹੋ ਕੇ ਜ਼ੁਲਫਕਾਰ ਕਿਵੇਂ, ਜਵਾਬ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਲੋਹਾ ਮੇਰੇ ਸ਼ਾਨ ਤੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਭੇਜਿਆ ਫਰਸ਼ਾਂ ਤੇ। ਆਖਰੀ ਸ਼ਬਦ ਬਿਸਮਿਲਲਾ। ਜਿਹਦਾ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਕਿ ਕਿਵੇਂ ਜ਼ੁਲਫਕਾਰ ਬਣੀਏ, ਜਵਾਬ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਬਖਤੀ ਤੇ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਤੇ ਇੱਕ ਬਾਅਦ ਵੀ ਗਾਣਾ ਅਰਜ਼ ਪਿਆ ਕਰੇ ਦਾ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਹਰ ਮਕਾਮ ਤੇ ਬੰਦੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁੱਟਦੇ ਰਹਿੰਦੇ। ਜਿਸ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਵੇ ਨਾ ਰਿਵਾਜ ਹੈ ਉਸਦੇ ਵਾਰਸਾਂ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਇੱਕ ਨੂੰ ਉਸਦੀ ਜਾਨਸ਼ੀਨੀ ਦੀ ਪੱਗ ਬਣਾਈ ਹੋਈ। ਹਜ਼ਾਰਾਂ ਦਸਤਾਰ ਬੰਦੀਆਂ ਡਿੱਠੀ ਬੈਠੇ ਹੋ ਮਗਰ ਮਜਲਸ ਤੇ ਖਤਮ ਹੋਣ ਦਾ ਵਕਤ ਹੈ। ਇੱਕ ਦਸਤਾਰ ਬੰਦੀ ਮੈਂ ਵੀ ਯਾਦ ਚ ਦਿਵਾਵਾਂ ਜਿਹੜੇ ਅਦਬ ਸ਼ਨਾਸ ਹੋ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਦੀ ਰਸਮ ਦੇ ਵਿੱਚ ਆਹ ਵਾਹ ਵਾਹ। ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੀ ਗੱਲ ਫਿਰ ਸੁਣ ਲਓ। ਜਿਹਨਾਂ ਦੀ ਆਹ ਨਿਕਲ ਗਈ ਅੱਖੀ ਚੰਜੂ ਆ ਗਈਆਂ ਸਭ ਕੁਛ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੈ। ਅਰਲ ਪਿਆ ਦਾ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਰਸਮ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਕੀਤੇ ਬਿੰਦ ਬਤੂਲ ਖਿਤਾਬ ਦਸਤਾਰ ਪੋਸ਼ੀ ਦੀ
قسم دے وچ تے کیتا بنت بتول خطاب اے بلدے سمجھ سواب کئی بار بگے چمے سمرد بنے دینا میں پہ سجاد نگ خوبیا بنے جی تھک رہ گیا تو دسا چکا سا ماحول آئی پگ بنوائی مینو ذکر دی قسم اے خیام وچوں دھواں پیا نکلدا باہر دے چولے پہ بھڑک دے آئن بچیاں دے مستوراں دی چیخو پکار آئی اسے کرلاٹ کو رام وچ علی دی نیند ہور تے کوئی بس نہیں لگا جلے بچیاں دے کرلاٹ سنن باہر دے چولے بھڑک دے ویکھن دوویں ہتھ سر تے رکھن نجم دے پاس منہ چکیتا ہکل مار کے بیبیاں دی نہیں اگ بجدی تیریا دھیا تو تے آج جلدی نجف دشا ہے کئی رکھے ناراض رہے ہونا سرکار دے ناں تے جڑے حاضری اپ کہہ دیو نقصان جھل گندے ہو تے غازی سردار دی سونی دے چاہیے جنہاں دا پیارے علی دے سونے بچڑے دا اے ماحول ویکھ وفادار دا وفادار بچڑا غیرت مند دا غیرت مند فرزاں دا جس دا نام فضل ہے اے کرلاٹ سن کے اے ماحول ویکھ کے اللہ جانے کیڑے طریقے نال تے کیویں خیام وچ نکلیا اس پاسے دوڑے جڑے پاسے پیو دی لاش پئی آئی آ کے پیو دی لاش تے جھڑیا قدماں تے منہ چ رکھیا س رو رو کے دے سلطان وفا دی نگری دا تے تکو نندر کیویں آ گئی ہے اٹھ دے چادرا لے گئی ہیں تے بے حد بربادی تھئی ہے سنی سنی اے کل شرم کی مر اے کہا تک حق لانے اے دی رہی ہے بھائی تے لگ بھائی گئی سنی سنی دیا رہی ہے اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد صدات المؤمنين تشريف رخو عرف آخر دعا سيد رضا کریم نفیس رضا کریم دار المساد وکیل کربلا قبلہ سید عامر عباس ربانی صاحب آپ بکر